ها ادا هن وڳي مان ڪيئن لڳان ٿو تون ٻڌاء. هن جوڙي ۾ ڏاڍو جاني ٺهين ٿو. اڇا. تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سپرائي تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سپرائي. پيسا ڪير ڏيندو تنهنجو پيء؟ رب ڄاڻي اهو ڀلا ڪنهن سمجهايو. ڳچي ۾ پارائي توکي سون جي زنجير مان. ڇو ڀاء زنجير پارائي وڪڻندين ڇا؟ دل ٿي چوي ڪڍان توسان تصوير مان. نه ڀاء نه ڪانه ڪڍندوسانء تصوير ڀڄ پري ڀڄ. ويجهو اچ مون کان ڇو پري رهين ٿو. نه ڀاء نه ڪانه ايندومانء ويجهو پري ڀڄ اسان کان ڪانه ايندوسانء. سلطان سانڍي رکان توکي پنهنجي ساهه ۾. نه ڀاء نه ڪانه ايندوسانء ويجهو ماڻهو ڇا چوندا سانڍي رکجين ساهه ۾ ڪانه ايندوسانء. ويجهو اچ مون کان ڇو پري رهين ٿو. نه ڀاء نه ڪانه ايندومانء ويجهو پري ڀڄ اسان کان ڪانه ايندوسانء. ويجهو اچ مون کان ڇو پري رهين ٿو. نه ڀاء ڪانه ايندوسانء ويجهو ماڻهو ڇا سوچيندا. ڀلي ساڙ ۾ سڙندا وطن ماڻهو. ها ساڙ ۾ سڙندا ڇڙو ماڻهو خلاف ٿي ويندئي خلاف ماڻهو خبر اٿي. ڀلي خلاف ٿئي دنيا ساري. اڇا. زنده باد. او پاڪستان زنده باد. پنهنجي ياري. نه ڀا نه ياري ٻاري ڪانه رکندوسانء پري ڀڄ ماڻهو ڪوٺيندا پري ڀڄ نه ڀا نه. توکي اچي اگر ڪو هٿ لائي. اگر ڪير ڪٽي ته پوء ذميداري کڻندين کڻ ذميداري. اها منهنجي ذميداري آهي. چلو ٺيڪ آ ڀلا ٺيڪ آ يار ڇا ڪيون هاڻي. منهنجو ڀاڳ آن تون منهنجو پارس آن. ٺيڪ آ ڀلا پنهنجو نالو ته ٻڌاء نالو ڇا ٿي. منهنجو نانء مغيري اصغر آ. اڇا ٺيڪ آ ڀلا گهر جي ايڊريس ڏي گهر ڪاٿي ٿي. ۽ باڊهه ۾ منهنجو گهر. ٺيڪ آ پر باڊهه ۾ مان توکي اچان هڪ مثال ملان ته ڪير سڃاڻيندو اٿي سهيون ڳوٺ ۾ اهو ته ٻڌاء نه. سڄو سڃاڻيندو مون کي ترو. اڇا. هر جوان ڪندو منهنجو قدر. هل ادا ٺيڪ آ مان توڏي باڊهه ۾ سڀاڻي ملڻ ٿو اچان ٺيڪ آ هاڻي مان رکانء ٿو فون کي اوڪي الله حافظ. دوستو اگر آپ کو یہ ويڊيو پسند آئي تو لازمي لائيڪ مارو اور چينل کو سبسڪرائب مارو تاڪه آپ کو آگي بي ايسي فني ويڊيوز مل سڪين لازمي سبسڪرائب ڪري اور بيل آئيڪن کو بي نيچي دبائي تاڪه آپ کو نوٽيفڪيشن بي جلدي پهنچ.